خىتاي يوشۇرۇشقا ئۇرۇنۇۋاتقان يىغىۋېلىش لاگېرى ھەققىدە يېڭى خەۋەرلەر كەلمەكتە. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، نورۋېگىيەنىڭ پايتەختى ئوسلودا ياشاۋاتقان تۇرسۇنگۈل ھاشىمنىڭ ئۈرۈمچىدە ياشايدىغان سىڭلىسىنىڭ يولدىشى ئابلىكىم تۈرمىگە قامالغان بولۇپ، 2.5 يىلدىن بۇيان ھېچقانداق ئىز دېرىكى بولمىغان. تۇرسۇنگۈل ھاشىمنىڭ بىلدۈرۈشىچە، 36 ياشلىق ئابلىكىمنىڭ ئاممىۋى تاراتقۇلاردا تۈرمىدە ئىكەنلىكى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، نامايىشلاردا ئابلىكىمنىڭ رەسىمى چۈشۈرۈلگەن پىلاكىلارنى كۆتۈرگەن. ئارقىدىن غەلىتە بىر ئىش يۈز بەرگەن. ئۇنىڭ سىڭلىسى ئۇنىڭغا تېلېفون قىلىپ، خىتايچە گەپ قىلغان ۋە ئۆزىنىڭ ياخشى تۇرۇۋاتقانلىقىنى ئېيتقان. تۇرسۇنگۈل خانىمنىڭ ئېيتىشىچە، ئابلىكىمنىڭ ئاكىلىرىمۇ قوشۇلۇپ بىر ئائىلىدىن بەش كىشى تۇتقۇندا ئىكەن. خىتاي ياساۋاتقان كېنىيەنىڭ پايتەختى نايروبىنى شىمالدىكى نايۋاشاغا تۇتىشىدىغان 120 كىلومېتىرلىق تۆمۈر يول قۇرۇلۇشى تاماملاندى. كېنىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، تەخمىنەن 1 مىليارد 500 مىليون دوللار مەبلەغ سېلىنغان نايروبى نايۋاشا تۆمۈر يولى لىنىيەسىدە تۇنجى يولۇچىلار توشۇلۇشقا باشلىغان. بىر خىتاي شىركىتى تەرىپىدىن ياسالغان بۇ تۆمۈر يول چىقىمىنىڭ كۆپ بولۇشى سەۋەبلىك ئۆكتىچىلەرنىڭ تەنقىدىگە ئۇچرىغان ئىدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئىككى ئامېرىكىلىقنىڭ كىشىلەرنى قانۇنسىز چەت ئەلگە چىقىشىنى تەشكىللىگەنلىكى ئۈچۈن تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى بىلدۈرۈلدى. تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇاڭ خىتاينىڭ شەرقىي قىسمىدىكى جياڭسۇ جامائەت خەۋپسىزلىك ئىدارىسىنىڭ ئامېرىكا پۇقرالىرى ئالىسا پېتېرسېن ۋە جاكوب خارلاننى 27- ۋە 29-سېنتەبىر كۈنلىرى كىشىلەرنى قانۇنسىز چەت ئەلگە چىقىشقا تەشكىللەۋاتقاندا قولغا ئالغانلىقىنى ئېيتتى. بۇ ئىككى كىشى چاينا ھورىنزورس ناملىق شىركەتتە ئىشلەيدىغان بولۇپ، بۇ شىركەت فېيسبۇك ھېسابىدا بايانات ئېلان قىلىپ، خىتاينىڭ ئەيىبلىشىنى يالغان دېگەن ئىدى. خىتاينىڭ خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدا باش مەمۇر كەررى لەم نامايىشلار سەۋەبلىك بۇ ھەپتە ئىككىنچى قېتىم قانۇن تۇرغۇزۇش ئورگىنىدىكى يىغىندىن ئايرىلىشقا مەجبۇر بولدى. باش مەمۇر كەررى لەم دېموكراتىيە تەرەپدارلىرىنىڭ پارلامېنتتىكى نامايىشى سەۋەبلىك بۇ ھەقتە ئىككىنچى قېتىم مۇنبەردىن چۈشۈپ، يىغىندىن ئايرىلىشقا مەجبۇر بولدى. تۈركىيەنىڭ سۈرىيەنىڭ شىمالىدا ئېلىپ بېرىۋاتقان تىنچلىق بۇلىقى ھەرىكىتى سەۋەبلىك ئەنقەرەگە كەلگەن ئامېرىكا مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس تۈركىيە بىلەن 120 سائەتلىك ئۇرۇش توختىتىش كېلىشىمى ئىمزالىغانلىقىنى ئېلان قىلدى. مايك پېنس يىغىندىن كېيىن ئۆتكۈزگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئامېرىكا بىلەن تۈركىيەنىڭ سۈرىيەدە ئۇرۇش توختىتىش ھەققىدە كېلىشكەنلىكىنى ئېيتتى. پېنس تۈركىيەنىڭ تىنچلىق بۇلىقى ھەرىكىتىنى 120 سائەتلىك ئۇرۇش توختىتىپ تۇرىدىغانلىقىنى ۋە بۇ جەرياندا ئامېرىكا ئەسكەرلىرىنىڭ YPGنىڭ بىخەتەر رايوندىن چېكىنىپ چىقىشىغا كاپالەتلىك قىلىدىغانلىقىنى بىلدۈردى. شۇنىڭ بىلەن بىرگە، يىغىن ئاخىرلاشقاندىن كېيىن، ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ تۈركىيەدىن گۈزەل خەۋەرلەر بار، ئەردوغانغا رەھمەت دېدى ۋە مىليونلىغان ھاياتنىڭ قۇتۇلۇپ قالغانلىقىنى بىلدۈردى.